الله فرمائے استاسو مشاعر کارنا کے ولکن لا تشعرون اس هم کسوک دا سشتا چی داغا روحانی قوت دمر سوائی چی دا حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم سر ملاقات کولے شی محبوب علیہ السلام نن هم اغلق پر ملاقات ورکی امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ الحاوی للفتاوہ کی اغوی مبارک ذکر کی کثیر اولیاء داسی دی چی اغوی پا منزہ کی پا التحیات للہ کی السلام علیکہ ایوہ النبی اوئی چی ترسو پوری وطا دا حضور دا دربارنا دا وعلیکم السلام جواب نہیں راغلے اغوی مخ کی خپل مزن جاری کی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ چکل وفات کے دو وصیتی فرمایو وی زما وجود بواخ لئی زما جنازہ بواخ لئی اور روزی مبارک کی تبعود رہ گئی پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم دا عائشہ بے پا حجر مبارک کی دفن دی دا غوی نب اجازت واخ لئی کہ محبوب اجازت در کو نما با علت دفن کئی ورنما باوی سے دبقی شریف فادرہ کی بمی دفن کئی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ چی وفات شو صحابہ رضی اللہ تعالیٰ عنہ جنازہ غسل دا پوگو باندے دا حضور مبارک پدر اقدس کے ولال دروازہ بند دا محبوب علیہ السلام ابو بکر رضی اللہ عنہ اجازت والی کتاسو والی ستاسو پخوا کے بے دفن کو او کتاسو اجازت نور کوئی چمونگ بقی شریف تویسو دا حضور نبی کریم علیہ السلام دا دربار مبارکنا جواب رازی ادخل الحبیب الى الحبیب محبوب او دوست پل دوست داخل کئی دروازہ کولاو شوا صحابہ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ ویولو التکی دفن محبوب خدا صلی اللہ علیہ وسلم فروز اقدس کی دخپل امت دا اعمال و مشاہدہ فرمائی چی زما امت کم کم اعمال کئی کسو پا حضور نبی کریم علیہ السلام باندی درود و سلام لے گی پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم چی کم دا روز اقدس پا خواہ کی دی حضور مبارک فرمائے زے پا خپل باندی اورما او چی کم دلری نا درود و سلام را لے گی ماتے پرشتگان را رسی محدثین دا احادیث مبارک و شارحین ذکر کے وی دا دی مطلب دا ندے چی حضور مبارک دا ایوازی نیزدے درود و سلام اوری او دا لری درود و سلام نا اوری بلکہ مطلب دا دے چی خاص اوریدل تی مراد دی چی سوک تمر تکلیفو کی چی زما روزے لہم راشی زما ملاقات لہم راغے او دے فما باندی درود و سلام وی دا زپا دیسی اوریدو باندی اورما چی زما دا طرف نو تا مکمل توجوی دا خاص اوریدل تی مراد دی او چی کم دلری نوی حضور مبارکی اوری بایدہ دا حضور دا در ادب دے چی پرشتگان حضور مبارک لدر ڈالے پا صورت باندی راولی لکہ سنگ چی در رب العالمین دا در ادب دا دے چی باری تعالیٰ تا زمون دا اعمال و خوپت دا چی دا سڑے پلانے عمل کئی پلانے عمل کئی زمون پا اگو باندے اللہ پرشتگان مقرر کری دی بائی دا مجلس چی منعقد کرے اللہ تا خوپت دا دا دے دا پر اللہ سیاحین پرشتے مقرر کری دی اگر آزیو دا سے مجالس پوری بیا دا رب العالمین بارگاہ تا واپس دی خدے پاک تی تپوس کے پرشتگانو زما بندگان مو پسا حالت کے پریخ او دسے کول خدا استا ذکر کو الہ العالمین ستانی ستا دا عذابون پناہ غفتا ستا جنتون و نعمتون غفتا اللہ ورطا فرمائے پرشتگانو گواہ سی چی بغیر دلی دلو نظما دا عذاب نا پناہ والی بغیر دلی دلو نظما نا جنتون والی زما دا یاد دا پار رجم شوی دی تاسو گواہ سی چی سق والی اغمی والا ورکڑی دی چی دا سن پناہ والی دا غین والا پناہ ورکڑی دا گورے اللہ تا خپت دا تا دے دا پارے پرشتگان مقرر کری دی ذکر دا اللہ دا در ادب دا دے چی پرشتی ویسی دا حضور نبی کریم علیہ السلام دا در ادب دا دے چی پرشتگان درود و سلام ویسی ورنہ محبوب علیہ السلام پخپل بانے پروز اقدس کی اوری